Kişan mobayl? Adî hesab sefhata. Têkevî çi? Muhadese. Ê di muhadese çi ne? Tune. Nezben pêden dikim. Mesela. Şurası. Yani dikeve mesela Skype او تلفونات او سي يعني Evet. دريك ورد حسن او دين دك. إيه فيسبوك انا زمان من اجر هندي. Yani gibi yazmış kirine. يوز مشكلة تنا و يعني از بيقول عطنا فاكر ديرم. بس نو نو او يك دري و دندكم. نو إيه تشتل البرنامج اجمارة حسب البرنامج نكو سكايب دو هنا نوع كسير برق تكليف خواه هر مثلا 5 دقیقه 6 دقیقه إيه هيا سه 4 ورق ساعت ودن كر ساعت تشتغل. يعني مش البرنامج نكو برنامج سكايب بداري از وقت تليفون لي دخل دبي اشترك دو بطاقة اشتراك قلت لك باي انك مثلا كنت انا تشيكي وشكام شيكش بيار خوش هم که خصوصی شب بسته هوا بزرما آب نوکه شنو كان في اوف که کجا باشته بس بس اللي جمعت العلم كده هي بالنسبة رندا معي جعفر رندا بالنسبة كده نغز نغز معي جعفر انا رندا معني بخبي خو بكفي ده معنی بكفي خو بكفي هذا خو بكفي رشاشی کردی ها مرکشنی خواب بکره تختی که خورن چه که اونو برا بگه ولا تختی خواب خوش خرابیه یه قلبه.